خبرن جو سلسلو جاري آهي. خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل جي رپورٽر موجب. Thatta district reporter Muhammad Shafiq Jokhio railway worker union railway line workers union workers C B A railway railway quarter Lahore ۾ مشتاق احتجاجي مظاهرا union workers C B اي جي مڙس رانا معصوم رضوي city Khan railway ۽ united union council جي چوڌري انور گجر ظفر ملڪ عارف شيخ قيصر سليم جو ريلوي نجڪاري پينشن ۾ ڪي پي ايم پيڪيج ملازمن کي ٻيهر ڀرتي ڪرڻ جي لاء ٽي ايل اي جي پئسي جي حڪومت جي لاء اعلان ڪيو ويو. 37 انڪو ڪنفرم ڪرڻ کان گريجويٽ کي فوري طور تي قرضن ۾ خالي پوسٽون فل فور ڀرتين جو عمل شروع ڪيو ويو ته فوري طور تي رياستن جي شرٽيج مان ملازم ذهني بنساري جا ٻيا مسئلا حل ٿي رهيا آهن جڏهن ته حڪومتن ۾ احتجاجي مظاهرو ڪرڻ واري ريجنل ڪارڪرو union council, C B A, railway workers union power lines کان مذاڪرات ۾ شرڪت ڪئي. مسئلن جي حل جي لاء يقين ڏياريو ويو آهي ته ٻئي طرف ريلوي ورڪرز يونٽن ۽ ريلوي ورڪرز يونٽن جي لائنز 20 فبروري تائين ڪراچي ۾ موجوده صورتحال جي نظرياتي تبديلين جي لاء ڪوششون ورتيون ويون آهن جنهن ۾ اهم ڪردار ادا ڪندي ملازمن کي ڪنهن به صورت ۾ ڪم ڪيو ويندو. بولنا جي اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم मैं पाकिस्तान रेलवे की ब्यूरोक्रेसी, पाकिस्तान के वज़ीर आज़म सदर आसफ़ अली ज़रदारी, बिलावल भुट्टो ज़रदारी, इन सब से एक अपील करता हूँ कि रेलवे में जो भी आज तक हालात हैं, ये मज़दूरों से जो मराआत छीनी जा रही है, इसको फिल फौर वापस किया जाए और ये इंतज़ाम, ये जो आजकल गड़बड़ कर रही है गवर्नमेंट, हम गवर्नमेंट से मुतालबा करते हैं कि इनको फौरी तौर पे वापस लिया जाए। हम railway worker union, Pakistan railway worker union, open line और वर्कशॉप, एक मीटिंग रखी है कराची में 20 तारीख को। इस मीटिंग के बाद हम फैसला करेंगे भरपूर पाकिस्तान में एहतजाज करने की। अगर एहतजाज हम कामयाब हो गए तो जनाब, रेलवे को और ब्यूरोक्रेसी को और पाकिस्तानी हुकूमत को बताना चाहते हैं कि हम आसफ जरदारी से मिलकर और बिलावल भुट्टो से मिलकर।